الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الذي خلق كل شيء من الماء والطين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وآله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. آمنت بالله، صدق الله وصدق رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك من الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شأن حبيبه ومحبوبه ومطلوبه ومقصوده مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ سبحان اللہ۔ جھوم جھوم کے سارے پڑھ لو، اللهم صل على سيدنا محمد وآله وصحبه أجمعين۔ مل کے سارے پڑھ لو، الصلاة والسلام عليك سيدي يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ گونج پئے جاوے، سوہݨے سوہݨے دوست بیٹھے ہو۔ الصلاة والسلام۔ کہندے سی جیڑھے مراں گے نال تیرے، تے اڄ انہاں وی بازیاں ہاریاں نی۔ ترسدے سی جو دید نوں تیرے، تے انہاں وی ماریاں باریاں نی۔ خزاں نے جد وال کھولے باغ اندر، تے اݙ ڳئے پنچھی مار اݙاریاں نے۔ فانی ٻوٹیا جڳ سارا، پر سوہݨے نبی دیاں سچیاں یاریاں نے۔ فانی اے ٻوٹیا جڳ سارا، تے سوہݨے نبی دیاں سچیاں یاریاں نے۔ واجب التعظیم و تکریم۔ سوہݨے سوہݨے دوست، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایصال ثواب دی اے سوہݨی محفل ہے، لیکن ایں محفل کوں نبی پاک دے میلاد اچ ضم کر چھوڑو۔ کیونکہ ساݙی کوئی عبادت بدنی ہووے، مالی ہووے، مرکب ہووے، انفرادی ہووے، اجتماعی ہووے، او مستحب عمل ہووے، او نوافل اچ ہووے، رب دی مرضی ہے، او قبول کرے نہ کرے، او بے نیاز جو ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ 6 کروڑ سال دی عبادت شیطان نے کیتی ہے۔ اگر اونکوں زمین تے رکھیا ونڄے تے کوئی ہک چپہ بھی زمین دا خالی نہیں بچدا جتھے انہیں سجدہ نہ کیتا۔ سبحان اللہ۔ لیکن اوندی عبادت اوندے منہ تے مار ݙتی۔ اللہ اکبر۔ اوندی عبادت قبول نہیں ہوئی، سجدے قبول نہیں ہوئی، قبول نہیں ہوئے سجدے اوندے۔ وجہ کیا ہے؟ ہمیشہ سݨدے ہو کہ انہیں عبادت اللہ دی کیتی ہے، سجدے کیتن، ملائکہ دے وچ رہ کے بھی او عبادت گزار ریہے، بلکہ انہاں نوں وعظ بھی کریندا ریہے۔ کتھائیں انہوں عابد لکھا ہویا ہئی، کتھائیں انہوں سالک لکھا ہویا ہئی، کتھائیں انہوں زاہد لکھا ہویا ہئی، کتھائیں انہوں متقی لکھا ہویا ہئی، کتھائیں جنت دا او خازن بݨیا ہویا ہئی۔ اتنے عہدے دے باوجود، اتنی عبادت ہووݨ دے باوجود، اللہ کوں منݨ دے باوجود، اللہ توں سوا غیر کوں سجدہ کرݨ توں او انکاری تھئے۔ اللہ نے سارے عہدے ہی لے لین، عبادت ہی منہ تے ماری ہے، ڳلے لعنت دا طوق ہی پا چھوڑ۔ شیطان بڑا عالم ہئی۔ او کہیں چھوٹی موٹی مسجد وچ کھڑ کے عبادت نہیں کیتی، مسجد حرام وچ ہی کھڑ کے نہیں عبادت کیتی، مسجد نبوی وچ ہی نہیں، مسجد اقصیٰ وچ ہی نہیں، مسجد عشار وچ ہی نہیں۔ او جݙݨ ہی عبادت کریندا ریہے، جنت دیاں فضاواں وچ کریندا، بیت المعمور وچ کریندا ریہے۔ لیکن اتنا سب کچھ ایک کارگزاری اوندے کم نہیں آئی۔ سوال کیتا، مولا، تیرا اتنا عابد، تیرے سوا جیڑھا کہیں غیر کوں سجدہ کرے توں اونکوں مشرک آہدیں، لعنتی آہدیں۔ اس نے وی تاں تیری توحید دا پہرا ݙتے، پر اینکوں کیوں لعنتی بݨائی؟ اے کیا عبادت نہیں کیتی؟ آواز آئی، عبادت کیتی اس۔ کیا اے ریاضت نہیں کیتی مولا؟ آواز آئی، اس نے ریاضت کیتی۔ جنت اچ کھڑ کے نہیں انہیں عبادت کیتی؟ آواز آئی، ہاں، عبادت کیتی ہے۔ مولا، تیری توحید دا منݨ والا نہ ہئی اے شیطان جیڑھا بݨے۔ آواز آئی، ہاں، میری توحید دا پرچار۔ مولا، 6 کروڑ سال عبادت نہیں کیتی، اتنے سجدے، اے ول وی لعنتی؟ فرمایا، ہاں، ول وی لعنتی۔ مولا، وجہ کیا ہے؟ فرمایا، انہیں 6 کروڑ سال عبادت کیتی، فرشتیاں وچ استاد الملائکہ بݨیا، جنت دے وچ انہیں سجدے کیتے، خازن وی ہئی، متقی، سالک، عابد، زاہد لکھیا ہئی، میکوں وی منیندا ہئی۔ مولا، ول لعنتی کیوں بݨے؟ فرمایا، میکوں منیندا ہئی، پر جیکوں میں منویندا ہم، اونکوں نہ ہئی منیندا، اس واسطے اینکوں لعنتی بݨا ݙتا۔ اللہ اکبر۔ معلوم ہویا، اللہ تعالیٰ وضاحت فرما چھوڑی میرے سوہݨے دوستو، کہ ہر او عبادت جیڑھی خدا دی بارگاہ اچ کیتی ونڄے، لیکن اوہدے محبوب کملی والے دی نیاز مندی نہ ہووے، فرمایا، اللہ پاک بھاویں او 6 کروڑ سال دی وی عبادت، جݙݨ ایݙی وݙی پنڈ اوندے منہ تے مار کے لعنتی بݨا چھوڑے، فرمایا، زمین تے جیڑھا میݙے نبی کوں چھوڑ کے صرف رب رب کرے، اللہ فرماوے، میکوں اس عبادت دی ضرورت کائنی، میکوں رب وی نہ منے۔ اگر میکوں رب منݨے تاں پہلے میݙے محمد دے دروازے تے آوے، ول میکوں رب منے۔ فرمایا، انہیں 6 کروڑ سال عبادت کیتی ہے، او کلھے چھی وی کرے چا، حب مصطفیٰ اچ میں عبادت ہی قبول کریساں۔ اسے واسطے اڄ دے ایصال ثواب دی جیڑھی محفل ہے، ممکن ہے کہ ایندا نتیجہ کیا ہوسی؟ اساں قبولیت دی مہر لواوݨ واسطے ملک صاحب نے تہاکوں بھی بلائے، ثنا خواناں کوں بھی سݙائے، تلاوت ہی کرائیے تے نبی پاک دا میلاد منائے، کیونکہ نبی دے میلاد، نبی دی محبت وچ جیڑھی عبادت مالی، بدنی، مرکب ہووے، فرمایا، جیلے محبت رسول دے وچ لپیٹ کے بارگاہ وچ پیش کر ݙتی ونڄے، اللہ فرمیندے، ہݨ تیرا منہ نہیں ݙیکھݨا، میں یار دا منہ ݙیکھݨے، تیرے سجدے قبول ہیں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ یا رب العالمین، تو کتنا کریم ہے۔ معلوم ہویا، کائنات وچ ہکا ہستی ہے۔ فرمایا، دنیا وی جیکوں چاہندی ہے، دنیا والا بھی اوکوں چاہندا ہے۔ اللہ اکبر۔ جے میرے نبی دی محبت کوئی نہیں، فرمایا، کوئی عبادت قبول کوئی نہیں۔ کعبے دے طواف کرو، کوئی قبول کوئی نہیں۔ صفا مروہ دی دوڑ لاؤ، قبول کوئی نہیں۔ اللہ اکبر۔ قبولیت اس ویلے ہے، او عبادت، نماز بھی اگر تو پڑھ نا، فرمایا، اس طرح پڑھ کہ سر جھکا ہو خدا کے لیے، دل جھکا ہو مصطفیٰ کے لیے۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ یا علی۔ زندہ باد۔ وجہ کیا ہے؟ سوہݨے سوہݨے دوستو، اے ساݙے آقا دا ساݙے تے احسان ہے۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دا ساݙے تے احسان ہے جو ساݙیاں شکلاں سلامت ہن، ساݙے چہرے سلامت ہن، ساݙی خبر گیری رکھدے۔ فرمایا، دنیا اچ ہیں، قرآن آہدے، النبی اولیٰ بالمؤمنین من انفسہم۔ فرمایا، میرے غلامو، اللہ فرمیندے، میرے بندیو، تساں اپݨی جان دے اتنے قریب کائنی وے جتنا میرا مصطفیٰ تہاݙے قریب ہے۔ فرمایا، تہاکوں تاں اپݨا پتہ ہی کوئی نہیں۔ ایک حدیث پاک ہے، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، میرے غلامو، جیویں ماں چولہے تے ٻہہ کے کھاݨا پکیندی ہووے، آٹا گنیندی ہووے، جھاڑو ݙیندی ہووے، برتن ݙیندی ہووے، دھویندی ہووے، تے چھوٹا بچہ ڳلی اچ، اوندے ویہڑے اچ، اوندے صحن اچ کھیݙدے، جیلے اڳ ٻلدی ہووے نا، تاں دوڑ دوڑ تے اڳ اچ ویندے۔ ذرا دیکھو تو سہی یارو، باپ کوں اولاد دی اتنا فکر کوئی نہیں، ماں کوں اولاد دی اتنی فکر کوئی نہیں۔ خدا دی قسم ہے، استاد کوں اپݨے شاگرد دی اتنی فکر کوئی نہیں، پیر کوں اپݨے مرید دی اتنی فکر کوئی نہیں۔ ذرا یاد کرو دوستان محترم، میرے نبی نے مثال ݙے کے سمجھایا کہ اڳ ٻلدی ہے، چھوٹا ٻچہ کھیݙدے، او پکڑ کے دور کریندی ہے، ول بھڄ کے اڳ دے نیڑے ویندے۔ فرمایا جیویں ماں کوں اپݨے ٻچے نال محبت ہے، فرمایا تساں اے نہ آکھو کہ میرے مصطفیٰ کوں پتہ کوئی نہیں۔ اوئے تساں دنیا دے وچ آ کے علیشاں اچ ایویں رجھ ڳئے ہو، میں محمد تہاکوں کمر توں پکڑ کے، پکڑ کے تہاکوں جہنم توں آزاد کر۔ ہائے، خدا دی قسم، کائنات اچ ہک ہستی ہے۔ ساݙا تہاݙا کیا سہارا ہے؟ فرمایا، آدم توں لے کے عیسیٰ تک ساریاں دا سہارا میرا مصطفیٰ ہے۔ خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا کی رضا چاہتے ہیں دو عالم، خدا چاہتا ہے رضائے محمد، خدا چاہتا ہے رضائے محمد۔ عجب ہے تماشا کہ جہنم کی آگ لگائے خدا بجھائے محمد۔ میرے نبی کوں امت نال کتنا پیار ہے۔ اماں عائشہ صدیقہ سچے باپ دی سچی بیٹی کیا فرماندی؟ فرمایا، میرے نبی، میری رات دی باری آئی، میرے حجرے چ آن۔ اللہ اکبر۔ میکوں نیندر آئی، میں دیکھیا جدوں اکھ کھلی تے سرکار میکوں محسوس نہیں ہوئے، لیکن فوراً ہی جدوں میں بحال ہوئی تے سرکار دے رووݨ دی آواز آئی۔ بیٹھے ہو؟ اذان سݨ کے اساں مسجد وچ نہیں ویندے، نبی دا ذکر سݨ کے نبی دے ذکر وچ نہیں آندے، پر اماں عائشہ صدیقہ فرماندی ہن، سرکار روئے اور اس طرح رو رہے ہن جیویں معصوم بچہ ماں دی جدائی وچ ݙسکیاں بھر بھر کے روندے۔ میں آپ دے آواز کناں نوں، آپ دے زبان چہرے دے قریب گھن ڳئی تے سرکار رو بھی رہے ہن اور اے بھی آکھ رہے ہن، اللہم ہب لامتی، اللہم ہب لامتی۔ مولا، آدم توں لے کے عیسیٰ تک ہر نبی کوں اوندی امت نال جو توں چاہویں۔ فرمایا، اے تیری مرضی، توں بے نیاز جو ہے، پر میکوں جو ایں گناہگار دا مالک بݨائی، نبی بݨائی، میری امت میکوں ݙے چھوڑ، میں جیویں مرضی چاہواں۔ میرے نبی نے اپݨی اس امت دی کتنی غمخواری کی۔ اللہ اکبر۔ فیضان سنت ہے، حدیث پاک، توجہ ہے نا؟ فرمایا، میرے نبی حجرہ مبارک تشریف فرما نے، تین بیبیاں اندر آئیاں۔ حدیث پاک، میرے نبی اپݨے حجرہ مبارک درمیان اچ سفارت کیتی۔ اماں عائشہ صدیقہ، بیبیاں آ کے بیٹھیاں، سوال پیش کیتا۔ ہک بی بی عرض کیتی، یا رسول اللہ، رب نے میرے تے کرم کیتے، یکے بعد دیگرے تین بیٹے رب نے عطا کیتے، ول رب نے خوشی بھی ݙتی ہے، میں مٹھائیاں بھی ونڈیاں، ودھائیاں بھی ݙتیاں، ساریاں نے مبارکاں بھی ݙتیاں۔ ہک بچہ ول فوت ہوئے، رب ول میکوں خوش کیتے، ول میری جھولی آباد کیتی ہے، ول او بچہ میریاں اکھاں ٹھنڈیاں کر کے کچھ عرصے توں بعد میکوں وندلاوݨ توں بعد ول داغ جدائی ݙے ڳئے۔ فرمایا، پھر تیسرا بچہ رب ول میری جھولی آباد کیتی ہے، ول میرے حال تے کرم کیتے۔ سوہݨا، ول میری گود ہری ہوئی ہے، رب نے میکوں بیٹا ݙتے، لیکن او وی جدائی ݙے کے، فرقت ݙے کے میرے کول جدا ہو ڳئے۔ بی بی رو پئی ہے، اکھاں اچ آنسو آ ڳئے۔ میرے نبی اٹھ ٻیٹھن، فرمایا، ولا یبکیک، فرمایا، رو نہ۔ اصبر ھذا الامر، فرمایا، ایں ڳالھ تے صبر کر، ان اللہ مع الصابرین۔ فرمایا، اللہ صبر کرݨ آلیاں دے نال ہے۔ فرمایا، رب ݙتا ہی ہے، میں محمد تیکوں بشارت سݨینا۔ میرے نبی دا ہک لقب اے وی ہے، بشیر وی ہے، نذیر وی ہے۔ بشیر خوشخبری سݨاوݨ والا۔ اچھا، خوشخبری او سݨیندے، ما کان و ما یکون دا جیکوں پتہ ہی نہ ہووے۔ صحابہ آہدن، ہک دفعہ مشرکین نے آکھیا، ساݙے نبی کوں تاں دیوار توں پچھے پتہ کوئی نہیں، اے کیویں کل قیامت دی خبر ٻیٹھا ݙیندے؟ ہائے، جݙݨ میرے نبی دے کناں اچ آواز آئی ہے، صحابہ آہدن، میرے نبی آئے، انہاں نے ثم صلی، ساکوں نماز پڑھائی، ثم، پھر میرے نبی فرمایا، رفع، فرمایا، کھڑے ہو ڳئے، فرمایا، علی منبرہ، منبر تے ٻہہ ڳئے، فرمایا، فخطب، ول ساکوں تقریر شروع کر ݙتی۔ اڄاں کائنات بݨی کوئی نہیں، جتھوں بݨدی ودی ہئی، میرے مصطفیٰ نے اتھاؤں شروع کیتے۔ اللہ اکبر۔ حتیٰ کہ ظہر the time ہو ڳئے، میرے نبی منبر توں لتھن، ول آئن مصلے تے، فصلی، جب نماز پڑھائی نے، ثم رفع علی منبرہ، فرمایا، ول آپ منبر تے چڑھ ڳئے، ول آپ نے خطاب شروع کیتے، فرمایا، ول نماز دا وقت آ ڳئے، عصر دا، آپ ول منبر توں تلے لتھن، ول نماز پڑھائی نے، نماز پڑھا کے فرمایا، پھر منبر تے آ ڳئے، پھر نماز شروع کرݨ توں بعد، پھر آپ نماز پڑھاوݨ توں بعد منبر تے ٻیٹھے، ول خطاب شروع کیتے نے، حتیٰ کہ مغرب ہو ڳئی ہے، میرے نبی لتھن۔ حضرت عمر فرمیندن، ما کان و ما یکون، فرمایا، قیامت تک ہووݨ والا جو تھی ڳیا ہئی، جو ہووݨے، جتنا جتنا تھیوݨے جیندے نال، فرمایا، اوں بندے دی تخلیق دا، اوندی پیدائش دا، ول اوندی قبر دا، ول اوندا حشر دا، جنتی کوں جنت اچ وڑائے نے، کافر کوں جہنم اچ وڑائے نے۔ میرے نبی نے پہلی خبر وی ݙے چھوڑی ہے، بعد دی آوݨ والی خبر وی ݙے چھوڑی۔ سبحان اللہ۔ اے آہدن نبی بشارت کیڑھی شے دی؟ آپ نے جس ویلے ہک دفعہ نے فرمایا، ابوبکر توں جنت، عمر توں جنت، عثمان توں جنت، ایویں یکے بعد دیگرے 10 صحابہ کوں آپ نے بشارت دی۔ 10 صحابہ۔ اللہ اکبر۔ دوستان محترم، میرے نبی نے اس بی بی نوں بشارت سݨائی، فرمایا، بی بی، اللہ نے تیکوں تن بیٹے ݙتن، اور اگر او تیکوں جدائی ݙے ڳن، فرمایا، گھبراوݨ دی لوڑ کوئی نہیں، میں محمد تیکوں بشارت ݙینا۔ فرمایا، او تن بچے قیامت والے ݙیہاڑے تیری انگلی پکڑ کے جنت وچ تیکوں گھن ویسن۔ بی بی کوں تسلی آئی، جݙݨ سݨاوݨ والا جو میرا مصطفیٰ ہے۔ فرمایا، بی بی کوں تسلی ہوئی ہے، جیڑھی روندی ٻیٹھی ہئی نا، فرمایا، اوندی اکھاں چوں آنسو جاری ہن۔ جݙݨ میرے مصطفیٰ دی بشارت تے خوشخبری سݨی ہے، بی بی مسکرا پئی ہے، چہرہ تمتما ہے، میرے نبی مسکرائے اور فرمایا، الحمدللہ، سوہݨیا، جیڑھی کوں روندا ݙٹھے میں اوکوں ہسدا ہی ݙیکھ۔ میرا نبی رحمت للعالمین جو بݨ کے۔ ݙوجھی بی بی سوال کیتے، یا رسول اللہ، تساں اینکوں ترائے بچیاں دی بشارت بدل جنت عطا کرݨ دا حکم ݙے ݙتے وے، خوشخبری سݨائی وے، ایندے ترائے بیٹے ہن، میکوں رب دو بیٹے ݙتے۔ ٻیٹھے ہو بھئی؟ توجہ ہے نا؟ فرمایا، اوندے ترائے بیٹے ہن، میرے ݙو بیٹے ہن، رب میکوں ݙتے ہی ہن، آباد بھی کیتے ہن۔ اور اللہ گھن وی گھدن۔ میرے نبی فرمیندن، میں محمد تیکوں بشارت تے خوشخبری ݙینا، اوندے ترائے بیٹے جنت اچ لے ویسن، تیݙے ݙو بیٹے تیکوں پکڑ کے جنت اچ۔ بی بی مسکرا پئی، خوش ہو ڳئی۔ خدا دی قسم، ترائے بی بی جیندے ترائے بچیاں دی صدمہ سݨایا ہئی، بشارت سݨی ہے تے خوش ہو ڳئی ہے۔ جیندے دو بیٹے فوت ہوئے، او بھی خوش ہو ڳئی ہے۔ تیسری بی بی ٻیٹھی ہئی، انہیں عرض کیتے، یا رسول اللہ، اوندے ترائے بچے ہن، اوندے دو ہن، میرا ہک ہئی۔ ہائے ہائے، ذرا غور کرو۔ میرے نبی نے فرمایا، خدا دی قسم، فرمایا، بی بی گھبراوݨ دی لوڑ کوئی نہیں، میرے نبی نے فرمایا، گھبرا نہیں، اگر اوندے ترائے ٻچے انگلی پکڑ کے جنت اچ لے ویسن، اوندے دو ٻچے جنت اچ لے ویسن، تیرا ہک ٻچہ اگر بچپنے اچ تیری جھولی اڄاڑ ڳئے، فرمایا، تیکوں مبارک ہووے، او تیری انگلی پکڑ کے تیکوں جنت اچ لے جاسی۔ میرے نبی دے غلامو، بیبیاں نے اڳاں ڳالھ نہیں کیتی، خوش تھی تے مسکراندیاں ہوئیاں سرکار دے حجرے توں ٻاہر آئین، گھر چلیاں ڳئین۔ میرے نبی پاک شرم وی فرمیندے ہن، حیا وی فرمیندے ہن۔ جݙݨ بیبیاں ٻیٹھیاں ہن، میرے نبی ٻئے رخ کر کے ݙتے، حالانکہ میرا نبی ساری اپݨی امت دا روحانی باپ ہے۔ میرا نبی مالک ہے، اساں اپݨی جان دے مالک نہیں سے، میرا نبی مالک ہے۔ اللہ اکبر۔ اور ساݙا ایمان ہی اس ویلے کامل ہوسی جس ویلے اساں اپݨے نبی دے نال اپݨا تعلق کامل کروں۔ نبی نے حکم ݙتے، کھڑا ہو جا، کھڑا ہو جا۔ نبی پاک نے حکم ݙتے، ٻہہ جا تے ٻیٹھ جا۔ نبی پاک نے حکم ݙتے۔ قرآن ٻول اٹھیا، فرمایا، آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا۔ فرمایا، میرا نبی جیڑھا حکم ݙیندے، فرمایا، اوندے اتے عمل کر، جے تینوں چلاوے تے چل پو، جے روکے تے رک ونڄ۔ اچھا، ول صحابہ نے عمل کیویں کیتے؟ خدا دی قسم، میرے نبی مسجد نبوی اچ ٻیٹھن، صحابہ بھی قریب ٻیٹھن۔ مسجد نبوی دے ٻاہروں ڳلی دے وچوں سڑک تے ہک جوان صحابی ہے، سر دے اتے انہیں کپڑا رکھا ہے، ڳنڈھڑی وݙی ساری بݨائی ودے، وزن اتے چائی ودے۔ جناب، ڳلی توں گزردا پئے، میرے نبی نے اجازت ݙے چھوڑی ہے، فرمایا، صحابو جاؤ، ہݨ تساں گھر ونڄو۔ لیکن جݙݨ چلن، کجھ صحابہ ٻاہر ہن تے کجھ اندر ہن۔ میرے نبی ول فرمائے، یا اصحابی عندی اجلس، آؤ میرے کول ٻاہر آؤ۔ سارے صحابہ جتھے کتھے ہن واپس ہن ٻہہ ڳئن۔ ہک صحابی جیڑھا ڳلی چ گزردا پیا ہئی، انہیں سر تے پنڈ چائی ہوئی ہئی۔ میرے نبی دی آواز جو کنے پئی ہے، اتھائیں ٻہہ ڳئے۔ سر توں پنڈ لہائی نہیں سی، دیر کیتا نہیں سی۔ ڳلی اچ ٻیٹھے ہک گزرݨ والا راہگیر آہدے، یارا، اتھے سر توں پنڈ لہا کے ٻیٹھے، چا کے وزن چائی ٻیٹھے، ایکوں تاں تلے لہا رکھ۔ آہدے، یارو، ٹھیک ہے، لہا گھنساں۔ میرے نبی نے جو حکم فرمائے، اجلس عندی، آؤ اتھے ٻہہ ونڄو۔ او آہدے، نہیں، نہیں، میرے نبی نے مسجد آلیاں کوں آکھے۔ صحابی آہدے، بالکل ٹھیک ہے، میرے نبی آکھیا مسجد آلیاں کوں ہے، پر میرے نبی دی آواز جو میرے کناں نال ٹکرا ڳئی ہے، ایں واسطے اطاعت میرے تے لازم ہے۔ قرآن ٻول اٹھے، فرمایا، ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ خدا دی قسم، جنہیں اللہ رسول دی اطاعت کیتی، راضی کیتا، فقد فاز فوزا عظیما۔ سب توں وݙی بھلائی ایہا ہے کہ تیرے تے رسول خوش ہو۔ اللہ اکبر۔ جیندے تے رسول خوش ہووے۔ خادم حسین رضوی بابے کوں ݙیکھو نا، ول جنازہ کیہو جیہا ہے۔ پیر ہی ہتھ مسلیندے رہے۔ غازی علم دین کوں ݙیکھو، جس ویلے آپ دا میت میانوالی توں اتھے گھن آئے، دیدار علی شاہ صاحب تشریف گھن آئے جنازہ پڑھاوݨ واسطے۔ دیدار علی شاہ صاحب جیلے جنازہ پڑھاوݨ واسطے کھڑے ہوئے، غش کھا کے زمین تے ٻہہ ریہے۔ اللہ اکبر۔ لوگاں آکھیا، حضور سنبھلو۔ آپ نے، دیدار علی شاہ نے فرمایا، لوگو، اے علم دین اتنا خوش قسمت ہے، میں رشک پیا کرینداں کہ میکوں 40 سال ہو ڳئے حدیث تے قرآن پڑھیندے، میکوں اے مقام نہیں ملا۔ علم دین، توں کملی والے تے جان واری آئی، تیݙے جنازے تے خود مصطفیٰ۔ ایسا محبوب ہوگا نہ کہیں ہے۔ بولو تو سہی یارو۔ ایسا محبوب ہوگا نہ کہیں ہے۔ کوئی ݙکھاؤ تے سہی یارو۔ جیویں رب بے مثال ہے اپݨی شان اچ، ربوبیت اچ، اپݨی احدیت اچ، صمدیت اچ جیویں بے مثال ہے۔ فرمایا، اوں بے مثال نے اپݨا محبوب وی بے مثال بݨائے۔ اللہ اکبر۔ فرمایا، اوندے ورگا خدا کوئی نہیں، ایندے ورگا مصطفیٰ کوئی نہیں۔ مولوی صاحب ٻیٹھا ہے نا تقریر کریندا، انہیں آکھیا، رب بڑا قادر ہے، زمین چاہوے ٻئی چا بݨاوے، دریا چاہوے تاں ٻئے چا وہاوے، درخت پیدا کرے تاں ٻئے چا بݨاوے، انہاں کوں پھل ٻئے چا لاوے تاں لب لا سڳدے، آسمان ٻئے سجا سڳدے، سورج ٻئے بݨا سڳدے، چندر ٻئے بݨا سڳدے، ستارے ٻئے سجا سڳدے، جنت ٻئی ٹھہا سڳدے، پر محمد دے بارے اوندی شان کیا ہئی، گھٹیندا پیا ہئی۔ محمد ٻیا نہیں بݨا سڳدا۔ سبحان اللہ۔ اے ساݙا عقیدہ ہے۔ مولوی وی ݙسی ڳیا۔ ہک عاشق ٻیٹھا ہئی پچھوں، اس آکھیا، مولوی صاحب، رب ہر شے بݨا سڳدے، محمد ہک بݨائے، ٻیا نہیں بݨا۔ انہیں آکھیا، خدا ݙے وی فتویٰ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اس آکھیا، فتویٰ نہیں۔ فرمایا، روشنی چاند سے ہوتی ہے، ستاروں سے نہیں، محبت ایک سے ہوتی ہے، ہزاروں سے نہیں۔ فرمایا، نبی رب نے سارے بݨائے، پر محمد ہک بݨائے۔ فرمایا، جنوں ہک دفعہ بݨایا، اس ول ٻیا محمد۔ اللہ اکبر۔ اے میرے نبی دا مقام ہے، اے شان ݙیکھو۔ اللہ اکبر۔ خدا دی قسم، اس واسطے سب توں وݙا ایمان دی اگر کوئی جز ہے تے محبت مصطفیٰ ہے۔ جیندے دل وچ محبت رسول ہے، اوندی ہر عبادت قبول ہے۔ تے جیندے دل وچ نبی دی محبت کوئی نہیں، فرمایا، کعبے دے اندر ہی وڑ کھڑے تاں ول حج وی ناقبول ہے۔ اللہ اکبر۔ سیدنا عمر آئے، ایویں حجر اسود کوں پکڑے نے۔ سیدنا عمر حجر اسود کوں پکڑے نے، بوسہ نہیں ݙتا، پر ہک منہ کیتے، فرمایا، اے حجر اسود، انک حجر، بس توں ہک پتھر ہے، ولا ینفع ولا یضر، نہ توں نفع ݙے سڳدے، اللہ اکبر، نہ نقصان کر سڳدے، توں ہک پتھر ہے۔ وتقبلی، میں اس واسطے بوسہ ݙیندا پیاں، تقبل رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اے حجر اسود، تیرا مقام کیوں بݨے؟ فرمایا، میں کیوں پیا بوسہ ݙینا؟ کہ میرے رسول اللہ نے جو تیکوں چمے، ہݨ قیامت تک سارے چمدے رہسن۔ حجر اسود کوں میرے نبی نے، اچھا، میرا نبی پتھراں نال ہی پیار کریندے، اپݨے غلاماں نال پیار نہ کریسی؟ خدا دی قسم، آپاں پچھلی حدیث وچ آؤں۔ درود پاک پڑھ۔ ایسے سامان شمان منگا لیسو، ٹائم تاں ہوندا پیا، ماشاءاللہ۔ اللہ اکبر، اللہ اکبر۔ بیبیاں جس ویلے چلیاں ڳئیاں، ٻیٹھے ہو، جیندے تن بیٹے۔ ویسے حدیث پاک دا مفہوم بھی سݨو، طبرانی شریف دی حدیث ہے۔ میرے نبی دے غلامو، میرے نبی سئیں نے فرمایا، اگر 6 مہینے دا بچہ ماں دے پیٹ اچ ہو کے فوت تھی ونڄے، ابارشن ہو ونڄے، اسقاط ہو ونڄے، ضائع تھی ونڄے، فرمایا، قیامت والے ݙیہاڑے عرصات محشر اچ 1,24,000 نبی ہوسن، انہاں دیاں امتاں ہوسن۔ لیکن شان ویکھو، میرا نبی کیا فرما رہے؟ فرمایا، اس ماں کوں مبارک ݙیو، جیندے ترے بیٹے او وی جنتی ہے، جیندے دو بیٹے او وی جنتی ہے، جیندا ہک بیٹا ڄمے تے فوت ہو ڳئے او وی جنتی۔ میرے نبی نے فرمایا، جیندا بچہ 6 مہینے دا پیٹ دے اندر فوت ہوئے، ڄما نہیں، پہلے فوت ہو کے دنیا توں ٹر ڳئے، فرمایا، قیامت والے ݙیہاڑے محشر ہوسی، ہر کوئی نفسو نفسی پکریندا ہوسی، او بچہ دوڑ کے اللہ دی کچہری اچ آسی، مولا، میرا باپ رزق حلال کماندا ہا، ساکوں کھویندا ہا، اماں محنت کریندی ہئی، اڄ میں انہاں کوں جب تک پکڑ کے جنت اچ نہ لے جاساں، میں تیری کچہری چوں ویساں ہی کوئی۔ اللہ پاک فرمیسی، اس 6 سال، 6 مہینے دے بچے، اور ہک حدیث پاک ہے جیڑھا 3 مہینے دا ہی بچہ فوت ہو، اللہ پاک فرمیسی، جا محشر اچ اپݨے اماں تے ابا کوں لبھ، انگلی پکڑ کے جنت پڄا کے آ۔ ہݨ میں اتھاں اس حدیث دی روشنی اچ میں پچھدا، کہ 3 مہینے دا ٻچہ یا 6 مہینے دا ٻچہ ماں دے پیٹ اچ ہے، دنیا تے آیا کوئی نہیں، باپ کوں ݙٹھا کوئی نہیں، اماں کوں پہچاݨا کوئی نہیں۔ محشر اچ ہزاراں ہوسن، مماثلت ہی ہوسی، چہرے ورگے چہرے ہوسن، دماغ ورگے دماغ ہوسن، جسم ورگے جسم ہوسن۔ جیویں اساں دنیا تے بھل ویندے ہیں، اساں سݙ مریندے ہیں، یارا رک ونڄ جلے، یار میں بھل ڳیا فلاں بندے تے، تیݙی ٹور اونویں، تیݙی شکل اونویں ہے۔ خدا دی قسم اساں بھل ویندے ہیں، لیکن حدیث دی روشنی اچ شارحین کیا لکھدن؟ شارحین لکھدن کہ 3 مہینے دا ضائع تھیا ہویا ٻچہ، 6 مہینہ دا ضائع تھیا ہویا ٻچہ محشر دے میدان اچ اپݨی اماں دی وی انگلی پکڑیسی، باپ دی وی انگلی پکڑیسی اور جنت اچ پہنچا ݙیسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ ذرا ہک اتھائیں غور کراہے۔ 3 مہینہ، 6 مہینے والے ٻچے کوں اپݨے باپ دا پتہ ہے، میرے مصطفیٰ کوں اپݨے غلام دا پتہ کوئی نہیں۔ اللہ اکبر۔ صحابہ نے عرض کیتی، یا رسول اللہ، محشر کوں ساکوں تساں کیویں ڳولیسو؟ اتنے نبی ہوسن، اتنے امتی ہوسن۔ میرے نبی نے فرمایا، بیٹھے ہو؟ اللہ، اللہ، اللہ اکبر۔ میرے نبی نے فرمایا، یارا، 14 چک دا، 40 چک دا، 41 چک دا، 13 چک دا، جہانیاں کالونی دے ایڑ چار پنج رلدن، نمبرداراں دے باغ اچ ویندن، کماد اچ ویندن، فصل اچ ویندن، ساری ݙیہاڑ اتھے چردے ہی ہن۔ شام کوں 13 آلا اپݨا مال لے ویندے، 14 آلا اپݨا مال لے ویندے، 40 آلا اپݨا مال۔ فرمایا، او اپݨے جانور نکھیڑ کے، اپݨے اپݨے سنڄاݨ کے لے کے ونڄ سڳدن۔ میں محمد تساں غلاماں کوں نہیں سنڄاݨ سڳدا۔ اللہ اکبر۔ میرے نبی دی عظمت تے ویکھو نا، میرے نبی کوں رب نے شان کیا ݙتی ہے۔ اللہ اکبر۔ میں پھر اپݨے اس موضوع تے آواں۔ بی بی صاحبہ، تنے بیبیاں چلیاں ڳئیاں، تنے بیبیاں خوش ہو کے چلیاں۔ میرے نبی اٹھ کے بیٹھے۔ ام المومنین، مومناں دی ماں، عائشہ صدیقہ، طیبہ، طاہرہ، ظاہرہ، زاہدہ، عابدہ، رافعہ، رفیعہ، صفیہ، زکیہ، محبہ، محبوبہ، محبوب خدا، سیدہ عائشہ صدیقہ، آپ ٻیٹھن، میرے نبی نے ایویں نگاہ جو اٹھائی ہے، آپ دے اکھاں اچ ایویں آنسواں دی لڑی لڳ ڳئی ہے۔ میرے نبی نے فرمایا، یا حمیرا، ما یبکیک، تیکوں کیڑھی ڳالھ نے روا چھوڑے؟ خدا دی قسم، میرے نبی نے ݙٹھا، عائشہ، اے حمیرا، پیار نال، اپݨی بیوی نال محبت۔ سرکار نے درس کیا ݙتے کہ اپݨی بیوی نال محبت کر۔ اے میرے نبی دی سنت ہے۔ عمامہ ٻدھݨا سنت، موڈھے تے چادر رکھݨی سنت، اے داڑھی رکھݨی ہے سنت، ہتھ اچ عصا رکھݨا ہے سنت، مسواک رکھݨا ہے سنت۔ خدا دی قسم، کھاݨا کھاوݨ توں پہلے اپݨے ہتھاں کوں دھووݨا ہے سنت، کھاݨا کھاوݨ توں پہلے پاݨی پی گھنݨا نبی دی سنت، بستر بݨا پیا ہووے جھاڑ ݙیوݨا نبی دی سنت۔ فرمایا، اپݨی گھر والی نال محبت کرݨا اے وی میرے نبی دی سنت ہے۔ اپݨی بیویاں نال محبت کر۔ اگر نیک اولاد ڄاݨ لوݨا چاہندا نا، اولاد سوہݨی ہووے، نیک ہووے، اخلاق آلی ہووے۔ ہک انگلش ڈاکٹر ہے، آؤ توجہ کرو میں ݙساں۔ انگلش، برطانیہ دا انگلش ڈاکٹر ہے، انہیں بڑی پیاری ڳالھ کیتی۔ او آہدے جس ویلے ٻچے تے ٻچی دی شادی ہوندی ہے، نکاح ہوندے، نکاح دے بعد اللہ پاک اس ٻچی کوں سہاڳݨ کریندے نا۔ ٻیٹھے ہو نوجوانو، تساں واٹس ایپ دی دنیا اچ چلے ڳئے ہو۔ اے اڄ انکشاف کریندی ودی ہے، اڄ توں 1400 سال پہلے میرے مصطفیٰ کجھ ملدا ہی کوئی نہیں، تیکوں ملدا تے نہیں ہے نا۔ فرمایا کہ شوہر جݙݨ کرخت ٻولیسی، سخت ٻولیسی، فرمایا ماں دے پیٹ اچ ٻچہ سݨ کے جݙݨ دنیا تے آسی، او باپ توں دور ہوسی۔ ٻیٹھے ہو، وڳ ڳئے ہو؟ سبحان اللہ۔ اساں تاں آہدے ہیں ڄم پووے، وݙا تھیوے، 11 گزرے، ول 4 سال دا ہووے، ول حافظ صاحب کول انگلی پکڑ کے گھن ونڄوں تے ول اساں اوندی تربیت کروں۔ میرے نبی نے فرمایا نہیں، بی بی قرآن ہی پڑھے، تلاوت ہی کرے، درود ہی پڑھے، میرے نبی دی ثنا خوان وی بݨے، شوہر دی تابعدار وی رہوے، تے شوہر ہی گھر آوے، بھنگڑا نہ مچاوے، ہولے ٻولے، دھیما ٻولے، کیونکہ اوندے شکم وچ جیڑھی امانت ہے، اوندی تربیت ہݨے ہی شروع تھیندی۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ، اے کہیں دے سامݨے فرمایا، کملی والے نے ݙسا چھوڑیا۔ آخری ڳالھ تے انشاءاللہ ختم کریندے پئے۔ میرے نبی دے غلامو، تنے بیبیاں چلیاں ڳیاں، یاد ہے نا؟ سبحان اللہ۔ تنے بیبیاں چلیاں ڳیاں۔ میرے نبی پاک نے دیکھیا، اماں عائشہ صدیقہ، اور میرے نبی نے اپݨی بیوی نال محبت دا طریقہ کیا ہے؟ میرے نبی دا طریقہ، ذرا توجہ ہے، سݨاواں بھائی۔ سبحان اللہ۔ میرے نبی جو ایویں حجرے توں آئے نا، تے اماں عائشہ صدیقہ ایویں منہ نال پیالہ لایا ہویا ہئی۔ بیٹھے ہو؟ سبحان اللہ۔ کہنے، اماں عائشہ صدیقہ پاݨی پی رہی ہن یا دودھ پی رہی ہن۔ میرے نبی جو حجرے چ، مسجد نبوی توں حجرے چ آئے، فرمایا، حمیرا کیا پیندے پئے ہو؟ اپݨی بیوی کوں محبت دا القاب ݙے کے، کیا پیندے پئے وے؟ بس کر، سارا نہ پیویں۔ اے حمیرا، دودھ پیندے پئے وے، پاݨی پیندے پئے وے، بس چا کرو، سارا نہ پیواہے، کجھ میݙے واسطے ہی بچاہے۔ اچھا، ہݨ توجہ کراہے، نوجوان بیٹھے ہو، شادی شدہ بیٹھے ہو، میرے نبی آئے، اماں عائشہ صدیقہ منہ نال لایا ہوئے، پیچھا کیتا، میرے نبی دے سامݨے پیش کر ݙتا، دودھ ہئی۔ میرے نبی فرمایا، اے گول ہے پیالہ، پر عائشہ اے تاں ݙس، تساں اپݨے ہوٹھ کیڑھے پاسوں لائے ہن؟ میں محمد اݙاہوں لا کے پیواں نا پاݨی۔ ہائے، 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 ہائے۔ خدا دی قسم، ذرا غور تے کر نا۔ او جئیں تیݙے تے سارا کجھ اپݨا قربان کر ݙتے، ماں دے گھر 18 سال، 20 سال پل کے آئی ہے، تیݙے تے سب کجھ قربان کر ݙتے۔ یار، ذرا اوکوں کھل کھل کے تاں ٻول چا۔ اللہ اکبر، اوندی کائنات توں ہے، تیری کائنات او ہے۔ میرے نبی نے فرمایا، اپݨی بیوی نال محبت کر، تیݙی اولاد نیک ہوسی، تیݙی اولاد فرمانبردار ہوسی، تیݙی اولاد اتھے وی تیݙی ہوسی، محشر کوں وی تیݙی ہوسی۔ اللہ اکبر، اللہ۔ بی بی صاحبہ، میرے نبی نے نگاہ اٹھائی۔ خدا دی قسم، آقا جیہا سوہݨا، آقا جیہا سوہݨا آیا اے نہ آوݨا ہے۔ آقا جیہا سوہݨا آیا ہے نہ آوݨا ہے۔ مل کے پڑھ لو۔ آقا جیہا سوہݨا آیا ہے نہ آوݨا ہے۔ آقا جیہا سوہݨا آیا ہے نہ آوݨا ہے۔ تہاݙی آواز آسی تے اڳلا مصرع۔ آقا جیہا سوہݨا آیا ہے نہ آوݨا ہے۔ آقا جیہا سونہہ رب دی، آقا جیہا سوہݨا آیا ہے نہ آوݨا ہے۔ سونہہ رب دی، رب نے بݨایا ہے نہ ہی بݨاوݨا ہے۔ جدوں آپ جھولے چ لیٹدے ہن نا، حضرت عباس فرمیندن، میݙے کلمہ پڑھݨ دی وجہ کیا ہے؟ سوہݨیا، تساں جھولے چ کلھے ہاوے، تے ول میں رات کوں ݙٹھا، چن چمکدا پیا ہئی، تساں کلھے ہاوے، تے جݙݨ تساں غمگین تھیوو ہا نا، تساں محزون تھیوو ہا، فرمایا، چن قریب آ ویندا ہئی، جیویں تساں انگلی کریندے ہاوے، جے سڄے کرو ہا تے چن سڄے ویندا ہئی، جے کھٻے کرو تاں چن سڄے ویندا ہئی۔ سبحان اللہ۔ آقا جیہا سوہݨا آیا ہے، نہیں آوݨا ہے۔ انگلی پئے اٹھاوندے نے، انگلی پئے اٹھاوندے نے، چن نوں پئے ہلاوندے نے، انگلی پئے اٹھاوندے نے، چن نوں پئے ہلاوندے نے، سونہہ رب دی چن فلکی، سونہہ رب دی چن فلکی، سونہہ رب دی چن فلکی، میرے آقا دا کھڈوݨا اے، آقا جیہا سوہݨا آیا اے، نہ کوئی آوݨا اے۔ ہائے ہائے، میرے نبی، میں ڳالھ مکاؤں انشاءاللہ۔ فرمایا، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام، سوہݨے سوہݨے دوستو، فرمایا، عائشہ تیکوں کیڑھی ڳالھ نے روا چھوڑے؟ توجہ، توجہ، توجہ۔ تو عائشہ کیوں روندے پئے؟ یا رسول اللہ، کیونکہ اماں عائشہ صدیقہ دے اولاد کوئی نہیں، ظاہری اساں سارے اولاد ہیں، ازواج رسول مومناں دیاں ماواں نے۔ لیکن یاد رکھو، آپ رو پیاں، بھائی ایک منٹ، اے واپس لے ونڄو، اے واپس لے ونڄو، واپس لے ونڄو بھائی، واپس لے۔ فرمایا، عائشہ کیوں روئے؟ سوہݨا، اوندے ترائے بیٹے ہن، جنت دی بشارت ݙتی وے۔ اوندے ݙو بیٹے ہن، جنت دا بشارت ݙتی وے۔ اوندا ہک بیٹا پہلے مر ڳئے، اوکوں جنت دی بشارت۔ 6 مہینے آلا جیندا پیٹ اچ مر ڳیا، جنت دی بشارت۔ جیندے 3 مہینے دا مر ڳیا، اوکوں جنت دی بشارت۔ سوہݨا، میݙا تاں کوئی وی کائے نہیں، میں او کݙے ویساں؟ میرے نبی نے وی فرمایا، جیندے ترائے بیٹے ہن او جنتی، جیندے دو بیٹے ہن او وی جنتی، جیندا ہک بیٹا ہے او وی جنتی، جیندا ادھا کچا ڳیا او وی جنتی۔ عائشہ گھبرا نہیں، اوئے جیندا کوئی کائے نہیں، میں محمد اسے دے ہاں، کیونکہ مصطفیٰ۔